السلام عليكم. bienvenue chez la chaîne Maths Facile Prof Fatima. احنا في اطار الدرس la continuité d'une fonction numérique نشوفوا la partie des fonctions réciproques. اذا نفهموا بعدا اشنا هي la fonction réciproque وما معناها. اذا حنا كنعرفوا ممكن كناخذوا à chaque x on associe f de x l'image de x اللي هي y بلا fonction f. يعني à chaque x كيكون في واحد لانترفال اي اللي هي لونسومبل ديفينيسيون ديال اي ولا انكلي دون لونسومبل ديفينيسيون à chaque x appartenant اي يعني شاك واحد الاكس من لونسومبل ديفينيسيون ديال f on associe une image f de x égale à y. y هي l'image يعني y égale à f de x. هاد y appartenant à g. هاد g شنو غيكون؟ هو l'image de i. تفهمنا؟ يعني à chaque x on associe une seule image f de x اللي هي y. x كيكون في i و y في f de i. دابا الا خدينا من ليماج مشينا من ليماج شنو غيكون عندي؟ à chaque y اللي هي ليماج فين كاينه ليماج في الجي on associe un antécédent x appartenant à i. اذا الا مشينا في l'anverse مشينا من ليماج لونتيسيدون كيكون عندنا f moins 1 هي la fonction réciproque de f. d'accord. اذا شنو هي la fonction ما معنى التعريف ديال la fonction f moins 1 la fonction réciproque. قلنا من تيكون عندنا à chaque x de i عنده une seule image عنده صوره وحده هي y في g واللي هي g l'image de i. و à chaque image y من g عندها un seul antécédent x من i. إذن كنديفينيو la fonction réciproque f moins 1. نحاول نكتب لا ديفينيسيون. يعني ديفينيسيون شنو غيكون عندنا؟ ديفينيسيون دونك شنو الشرط الأولاني؟ قلنا من تيكون عندي x يعني خصنا نحطو بعدا لا فونكسيون f منين كتكون معرفة اللي ديفيني دو i vers g ياك. و à chaque x on associe شنو كنassocie une seule image f de x. on associe à يعني x كتبها بفراز à x à une seule image y égale à f de x. d'accord. هنا égale à y. وعندنا لا كانت عندنا à chaque y و à chaque y منين كاينه هاد y appartenant à g اللي هي l'image de i. ها هي l'image de i. أنا à chaque y appartenant à g اللي هي l'image de i a un seul antécédent x appartenant à i. وهنا y appartenant à g. d'accord. donc à chaque x لا كانت x عندها صورة وحدة une seule image f y égale f de x وكاينة في الجي. و à chaque image عندها antécédent واحد. هنا كنديفينيو on définit une fonction. هاد la fonction f moins 1 كتسمى la fonction réciproque. voilà réciproque وكنوطيوها f moins 1. d'accord. دابا فهمنا شنو هي f moins 1. دابا غنشوفوا la relation entre f moins 1 و f. la relation entre f moins 1 و f. حنا قلنا بان f de x égale à y. يعني à chaque x on associe une image x فين كاينه في i. اذا شنو كتعطينا هذه؟ كتعطينا بان f moins 1 de y égale à x وهاد المره y كاينه في g اللي هي ليماج دو i. صافي تفهمنا. اذا هذه لا غولاسيون الاولى اللي كاينه بين f de x و f moins 1. نشوفوا لا غولاسيون الثانيه. فوالا عندها علاقه بلي فونكسيون كومبوزي. d'accord.
شنو كتقول لنا لا ريلاسيون الثانيه؟ بان f moins 1 ياك rend f moins 1 rend f de x égale à x. D'accord? F moins 1 rend f de x égale à x. Pour tout x, فين غيكون x quel que soit x appartenant à i. Voilà. هذه من جهة تانية غناخدو f rend f moins 1 هاد المرة de y égale à y و y قلنا دائما راها كاينة في الجي. فوالا هذه لي غولاسيون اللي كاينة entre f et f moins 1. دابا غنشوفو اللي اهم هو البروبريتي ديال f moins 1. لي بروبريتي دو f moins 1. شنو هما هاد لي بروبريتي؟ بروبريتي ديال f moins 1. فوالا propriété de f moins 1. إذا propriété de la fonction f moins 1 شنو هي؟ كيقولوا لينا بأن لا فونكسيون f moins 1 احنا شنو كنعرفوا؟ f est continue sur l'intervalle i. حتى f moins 1 غتكون continue ولكن إما intervalle continue sur l'intervalle j اللي هو f de i. D'accord? La propriété الثانية هذه la propriété الأولى. D'accord? La propriété الثانية شنو هي؟ كيقولوا لينا بأن f moins 1 et f varie dans le même sens. ما معناها dans le même sens. ما معنى varie dans le même sens؟ يعني إلا كانت f croissante sur i راه f moins 1 حتى هي كتكون croissante ولكن sur l'intervalle f de i. ولا كانت f décroissante sur l'intervalle i راه f moins 1 حتى هي غتكون décroissante ولكن sur l'intervalle f de i. هذه ما معناه بأن f moins 1 و f varie dans le même sens. عندنا لا بروبريتي الثالثة كتهم لي كورب يعني ثلاثة. لا كورب ديال f et la courbe ديال f moins 1 sont symétries. متماثلة. Symétrie par quoi? Symétrie par rapport le premier bisectrice. Le bisectrice. شكون هو le premier bisectrice? Premier bisectrice ديال le graphe. La première bisectrice اللي هو la droite de l'équation y égale à x. إذا هذا هو البروميير بيسيكتريس. إذا لا كورب ديال f ولا كورب ديال f moins 1 تيكونوا sans symétrie par la première بيسيكتريس. داكوغ؟ إذا هادو لي بروبريتي. شفنا لي غولاسيون انتر f و f moins 1. شفنا لي بروبريتي. دابا غنشوفوا ان اكزرسيس باش نجاوبوا على واحد لا كيسيون كتطرح دائما. هو تيقول لك مونطري بان f admet une fonction réciproque. هاد فونكسيون هاد لا كيسيون جينيرال دائما كيتطرح. تيقول لك مونطري كو f admet une fonction réciproque f moins 1. Admet une fonction réciproque f moins 1 sur g à déterminer. خصك تحديه. فوالا. اذا باش نجاوبوا على هاد لا كيسيون شنو خصنا نديرو؟ اول حاجه خص تكون اف كونتيني. اف خاصها تكون كونتيني و ستريكتومون مونوتون يعني يا كرواسونت يا ديكرواسونت سور لانترفال اي. داكوغ؟ اذا باش نمونطريو بان خصنا نمونطريو اول حاجه اف اي كونتيني. ضروري غتكون كونتيني سور واحد لانترفال اللي غيكون دوني. اف اي كونتيني sur l'intervalle. كنا درسنا la continuité sur l'intervalle. Deuxièmement, خاص f تكون strictement monotone. ما معنى strictement monotone؟ قلنا غتكون يا croissante يا décroissante sur l'intervalle. D'accord؟ إذا لا مونطرينا بأنها
f continue sur i ou f strictement monotone, et donc f admet une fonction réciproque sur, donc f admet une fonction réciproque f moins 1 sur g اللي هو f de i وكنحسبوه هاد l'intervalle. D'accord. غناخدو l'exercice باش نفهمو الخدمه ونفهمو حتى كيفاش غادي نحسبو f moins 1 de x. نفهمو كيفاش غنحسبو f moins 1. دونك غناخدو هاد l'exercice اللي هو كالتالي. غناخدو f de x égale la racine de x moins 1. D'accord. L'ensemble de définition, l'intervalle i هو 1 sur 2 plus l'infini. يعني l'intervalle اللي défini فيه f. إذن أول حاجة f est continue. علاش continue؟ لأنها الكومبوزي de deux fonctions continues. عندك x 2x moins 1 continue sur r. ياك لأنها polynôme. Donc غتكون continue sur إما intervalle اللي عندي i sur 1 2 plus l'infini. D'accord. لأن هي polynôme continue sur r. بما أن هاد l'intervalle est inclus dans r, alors il est continu sur l'intervalle 1 demi plus l'infini. La racine de x continue sur quoi? Sur 0 plus l'infini. Donc, la fonction x 2x moins 1 معرفة بهذه définie par هذا est continue sur l'intervalle 1 demi plus l'infini. Voilà. D'accord. إذن وصلنا بأنها continue. علاش قلنا بأنها continue؟ لأنها قلنا composée de deux fonctions continues sur l'intervalle 1 demi plus l'infini. إذن عندنا لا continuité. شنو بقى ليا؟ كيبقى ليا نبين واش كرواسونت ولا ديكرواسونت. حنا كنعرفوا باش نبينوا لا كرواسونت ولا ديكرواسونت كندرسوا f prime de x à quoi égale à 2x moins 1 لأن ديال الكاري prime على 2 fois la racine de x moins 1 égale 1 sur la racine de x plus 1. La racine toujours positive, donc 1 sur la racine est toujours positive. إذن شنو غتعطيني؟ بأن f est strictement croissante. D'accord. إذن عندي la continuité. حنا بينا la continuité. بينا بأن f est strictement continue, strictement croissante. alors شنو غادي عندنا دوك جوج الشروط محقين. إذن f admet une fonction réciproque, voilà, réciproque f moins 1 sur g اللي هو f ديالاش 1 demi plus l'infini. يعني خصني نلقى ليماج ديال هذا اللي هي غتكون 0 plus l'infini. داكوغ. تفهمنا؟ إذن بينا بأنها بأنها f admet une fonction réciproque. دابا غنحدو ديك لا فونكسيون ريسيبروك f moins 1 ونحطو الطريقه كيفاش غنحدوها، وان شاء الله مع تمارين نزيدو نفهموا هاد الطريقه مزيان كيفاش غادي نبقاو نحدو f moins 1 الا كان بامكاننا نحدوها. داكوغ. اذا باش غنحدو خصنا نديتيرمينيو f moins 1 de x. دابا السؤال الثاني déterminer f moins 1 de x. إذن باش غنبداو حنا كنعرفوا بأن x appartenant فين à 0 plus l'infini. يعني ديالاش هاد 0 plus l'infini هي لا فونكسيون فين ديال f moins 1. يعني هنا x. إذن f moins 1 de x هي اللي دابا لأن عندنا كنحسبوا قلبوا على f moins 1 de x
وهاد الاكس ديال اف موان زان حنا عرفنا اف موان زان فين معرفه في 0 بلس لانفيني ليماج ديال 1 على 2 بلس لانفيني. الوغ دونك هنايا اذا اكس فين كاين هذا، اذا اف موان زان دو اكس ايكالا y ايكيفالون. و y فين كاينه؟ y هيا y appartenant à 1 demi plus l'infini. راه واخا كنبدلو الفاريابل راه ما كيغير والو. اف موان زان انا بغيت نكتب ليها الفاريابل ديالها هو y هو x ماشي هو y. اذا اف موان زان دو x ايكالا y. x كتكون فين كاينه اف موان زان ديفيني و y فين كاينه اف ديفيني. داكوغ ايكيفالون بان لا راسين يعني اف دو اكس ايكالا هي ايكالا y. شنو كتعطينا قبل ما هذا نحطو واحد هذا ايكيفالو بان اف دو y ايكالا اكس. هي لا غولاسيون اللي كنا قلنا قبيله. ملي كتكون عندي اف موان زان دو اكس ايكالا y اف دو y ايكالا اكس اولا العكس اف دو y ايكالا اكس اف موان زان دو اكس ايكالا y. اذا ايكيفالون حنا غنطبقوا هذه في لا فونكسيون اللي كانت عندي. دونك قبيله كنا حاطين لا فاريابل اكس دابا نحطوه ب y ايكالا اكس. غنحاولوا نطيروا الجذر غنديروا الكاري هنا ونديروا الكاري هنا غتعطيك 2 y موان زان ايكالا اكس او كاري ايكيفالون بان y غنحسبوا y ايكالا اكس كاري ردوا لواحد لهاد جي يولي بلس 1 سور. اذا لقينا y وبالتالي لقينا اف موان زان. اف موان زان دو اكس ايكالا y لان حنا كنعرفوا اف موان زان دو اكس ايكالا y و y ايكالا اكس كاري بلس 1 سور 2. حنا مازال نخدموا في التمارين في هذا وغادي يبان لكم مزيان. و اكس قلنا فين كاين يعني appartenant à 0 plus l'infini. داكوغ x appartenant à 0 plus l'infini. فوالا كنكونوا سالينا الدرس ديال لا فونكسيون ريسيبروك. يعني ان شاء الله مازال نخدموها في التمارين في السيري. يلا بون شونس والسلام عليكم.